و پرمہریں سلام منی برات و بانکیں گواراں کہ بلوچ نیوز ءَ چارگ ءَ ات۔ مروچی مئے گپ و تران علم گہتریں یا زر، ہمشی بابت ءَ انت۔ مئے گزارشگر یحییٰ بلوچ شمئے واستا گزارش کنت انت۔ باریں مردم چے گوشاں اے بابت ءَ، گوں ما ہمراہ بہ بیت۔ سلام یحییٰ بلوچ، باریں حالان بدئے، چون ئے تو، وش ئے؟ وعلیکم سلام، من وش و برابر آں، ہدا شمارا وش بکنات۔ بلوچ نیوز ءِ گلیں چاروکاں، گوں مارا ہمراہ بیت، مرچی ما شما رویں وتی مردماں جست کریں کہ علم شرتریں یا زر۔ ہو۔ ما کہ اے کماشیں مرداں جست کریں کہ علم شرتریں یا زر۔ واجہ منی ہیال ءَ گوشی زر شرتریں۔ علم ءِ درد ءَ نہ وا، زر مارا لازم ایں ہر ٹیم ءَ۔ مئے ہیال ءَ گوشی زر شرتریں، بہتریں کہ مئے درد ءَ وا۔ ما اتکیں اے سنگت ءَ جست گریں کہ علم شرتریں یا زر؟ علم و سکیں شریں چیزے، بلے انوگیں زمانگ ءَ زر شرتریں۔ مئے گوں شمئے پیغمبر ءِ حدیث ایں کہ چہ پیدا بوتن ءَ تا کہ مرگ ءَ علم ءَ یلہ مدے، علم شرتریں۔ ما اتکیں اے جوان ءَ جست گریں کہ علم شرتریں یا زر؟ من گوشاں زر، پرچا کہ ما 12 سال ءِ وانگ ءَ ما ہچ جاہ نہ رستگاں۔ ہمے دریا ءِ پشت ءَ منی شکر اللہ ءَ کیسہ پر انت پولا چہ۔ علم شرتریں، چونکہ علم ایشی انت کہ مئے وڑیں بے سواد چک نہ ونتگ اش، ہما ہر نمونے، ہر یکے گندے چو مہار کر رو، ہما نمونے۔ علم شرتریں۔ تو مارا بگوش، علم شرتریں یا زر؟ علم شرتریں۔ پرچا؟ ما انچو اشکتا شرتریں۔ بس انچو اشکتا؟ ہو، انچو اشکتا شرتریں۔ نی ما اتکیں اے ورنا ءَ جست گریں کہ علم شرتریں یا زر؟ زر شرتریں کہ منا زر سک دوست۔ کہ وتی میتگ ءِ مستریں کبابی ءَ جست گریں کہ علم شرتریں یا زر؟ ظاہر ہے یار، علم شرتریں۔ پرچے کہ اگاں علم ببوتیں، یعنی منی حال اے نہ بیتگ، من کہ قرآن چکا، یعنی گوات نہ کتگ۔ یعنی ہر حالت ءَ علم شرتریں۔ باقی اے دوئیں جواناں جست گریں کہ علم شرتریں یا زر؟ علم شرتریں۔ اچھا، تو اشکتا؟ چہ علم و زانگ یک باز زبردستیں شریں چیزے۔ مردم علم زانگ نہ بو، چمی پچیں بلے نابینا، ہچ چیز نہ گندی، ہمے واسطہ علمی نیست۔ اگر علمی بہ بی یا درست چیزا سرپد بی، قوم، راج، مردم وتی درستاں سنبھالت کن، داشت کن۔ بے علمی معنی یک جاہلیت، ہچ چیز نہ زانگ، سرپدی وجہ کہ علم نیست۔ علم شرتریں زر؟ زر شرتریں، علم ہچ فائدہ نیست، من 3 سال کلاس ات تو وانگ ہچ قبول نہ بی۔ اے سکیں زرنگے میں پروگرام۔ اتکیں اے دوئیں جوان کن جست کریں بارے کہ علم شرتریں یا زر؟ علم شرتریں۔ زر شرتریں۔ علم شرتریں۔ زر شرتریں۔ زر شر نہ کہ علم جاگہ ءَ۔ بے علم ءَ کس وتی جند ءَ زانت نہ کن، وتی ہداوند ءَ زانت کت نہ کن، کس وتی زندگی ءَ زانت نہ کن، دنیا ءَ زانت نہ کن۔ زر سک وشیں، زر بو، درو چیز است۔ علم وشتریں چہ زر ءَ۔ اے بابت ءَ کہ علم انسان ءِ زانت و زانگ، اخلاق و رفتار ءِ تہ یک تبدیلی یے یاریت۔ علم ہم شر ایں، زر ہم شر ایں، در اصل گپ شے مردم رنگ۔ زر سک وشیں۔ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت ادارک کہ بزانت زندگ و مردار۔ باز باز چہ منتوار، گوں مارا ہمراہ بیتئے، وتی مردماں جست گپت کہ علم شرتریں یا زر۔ انی وشیں، فعلاً خدا حافظ۔ باز باز منتواراں یحییٰ بلوچ، تئی گزارش ءِ باز باز منتوار۔ اے مردمانی گپ اتاں کہ شما گوش داشتاں۔ بازیں گوشی علم شر انت و بازیں گوشی زر۔ بلے اصل گپ ایش انت، نہ علم خراب انت، نہ زر۔ اگاں ترا زر بہ بیت تو علم ءَ حاصل کت کنئے، بلے اگاں ترا زر مہ بیت تو علم ءَ بھی حاصل کت نہ کنئے۔ نہ زر خراب انت، نہ علم۔ منی سوج ہمیش انت کہ دوئیں شر انت، ہچ کجائی خراب نہ انت۔ منتواراں کہ شما مارا چارت، وتی وقت مارا دات۔ باز باز شمئے منتوار۔